سٹائل کراں گے، صاف صاف دساں دل وار دواں گا۔ 80، 90 سالاں تک کول رہیں گی، اس عمر چ اینا تینوں پیار دواں گا۔ کارڈ کیا کیتا سی؟ پروف دینا۔ کدھر آ؟ کارڈ۔ کارڈ کتھے بابے؟ کیا پتہ یار، کدھر گیا؟ کارڈ دتا ہوا ہے تے نہیں، کارڈ۔ میں تاں گمانڈی ماڑا، آکو کونے گمانڈی۔ فلمی سٹائل کراں گے، صاف صاف دساں دل وار دواں گا۔ 80، 90 سالاں تک کول رہیں گی، اس عمر چ اینا تینوں پیار دواں گا۔ سنگے نے گلاب۔ جی، بسم اللہ الرحمن الرحیم۔ ابتدا جی اس ذات نے ناں سی جڑا کدے وی تنہا نہ چھوڑے۔ اساں جی انسان کی امید کرنے آں سارے بھیناں بھرا ٹھیک ٹھاک ہوسو، خوش باش ہوسو تے اللہ تعالیٰ نے حفظ و امان وچ ہوسو۔ جی بھینو بھراؤ، اج فائنلی او دن آئی گیا جس طرح تساں ولاگ وی تکیا ہوسی ہے کہ پہلے نکاح، اس تو بعد مہندی، تے فائنلی اج او دن آئی گیا جس طرح آخو کہ شادی نا اختتام ہونا، پیک جڑی ہے نا شادی نی، او اج نا دن ہونا آ۔ یعنی اج ساڑے پاپے نبیل نی برات ہے تے ولیمہ دوئی اجے نے دن ہی ہن، کمبائن ایک فنکشن ہوسی ہے۔ تو صبح نا ٹائم ہے، ٹھیک ہے، اجے تقریباً 8 ہوئے، تے میں شادی پر تقریباً 10، 10:30 تک جانا ہے، تے کیاں نا پہلے جلاں سکول، تھوڑی ڈیوٹی ادھر وی دئی چھڑے، اس تو بعد پھر لیو گھنساں آیا، تے پھر واپس ایساں۔ تو اس تو بعد یہ ہے کہ اج ایک آخو کہ دو شادی نے ولاگ میں کلیاں بنائے ہن، تے اج آخر کار ماڑے جڑے دوست ہے، یقین کرو انہاں تو بغیر ویڈیو بنانے نا کوئی مزہ نہیں اچھنا۔ تو فائنلی اج او مکی جوائن کرسن ولیمے پر۔ تیار ہوئی تے پھر تساں کی ملے آں، پھر تساں تکیا کہ تساں نے پراؤ نی ڈریسنگ کیا جی ہے، کیا جے لگنے آں اج۔ سو ملے آں تیار ہوئی تے۔ ماڑیو بھینو تے ماڑے بھراؤ، ٹائم کافی زیادہ ہوئی گیا، میں اصلی تیاری کرنے کرنے ٹائم کافی زیادہ لگی گیا، اس نی وجہ کہ سکولوں آیا، سکولوں اس نے تو بعد اے جڑی کوٹی تکنے پے ہو نا، اے کونی سی ماڑے کول، تے پھر اس نی وجہ تو مکی جانا پیا سپیشل ڈڈیال۔ تے ہن اے کہ ساری عوام مکی لگنا پہنچی گئی ہوسی۔ تے باقی ہے کہ سیٹنگ تکی کنو ماشاءاللہ، تے سو ماشاءاللہ لازمی کمنٹ ہی لکھنا آ، سوہنا تے میں لگنا آ، اے تے مکی پتہ آ۔ تے ہن فٹافٹ جلنے آں برات پر، اگے جڑے سین ہوسن، او تساں کی دسنے آں۔ اشکوں میں ہے یادیں تیری، بھیگی بھیگی راتیں میری، گم ہے کہیں راہ میری، میں تیرے عشق میں گمراہ ہوا، میں تیرے عشق میں گمراہ ہوا، میں وہ چاند جس کا تیرے بن نہ کوئی آسرا۔ ایک پل میں تم کو میں بھلا دوں گا، دل توڑنے کی یہ سزا دوں گا۔ یہ جدائیاں ہیں، یہ جدائیاں ہیں۔ رات آئی ہے، رات آنے دو، نشہ ہوتا ہے، نشہ ہونے دو، دل جلتا ہے، دل جلنے دو، یاد آئی ہے، مجھے پینے دو۔ مینوں رب ملیا، سب ملیا، جب تو ملیا مینوں۔ مینوں رج ملیا، رج رج ملیا، مینوں جب ملیا ہے تو۔ مینوں رب ملیا، مینوں سب ملیا، مینوں جب ملیا ہے تو۔ مینوں حق ملیا، روح تک ملیا، مینوں جب ملیا ہے تو۔ مجھے کھونے کے بعد ایک دن تم مجھے یاد کرو گے۔ پھر دیکھنا مل کے مجھ سے تم فریاد کرو۔ گے جتنا تم چاہو گے پر نہ او عشق نا فلمی سٹائل کراں گے، صاف صاف دساں دل وار دواں گا۔ 80، 90 سالاں تک کول رہیں گی، اس عمر چ اینا تینوں پیار دواں گا۔ عشق نا فلمی سٹائل کراں گے، صاف صاف دساں دل وار دواں گا۔ 80، 90 سالاں تک کول رہیں گی، اس عمر چ اینا تینوں پیار دواں گا۔ سنگے نے گلاباں بٹے دل جوڑے نا، جتھے لگا کیتا قربان مٹھیے۔ دنیا دی کلی کلی شے دی کی لوڑ، جد تئی تیرے قدماں چ جان مٹھیے۔ دنیا دی کلی کلی شے دی کی لوڑ، جد تئی تیرے قدماں چ جان مٹھیے۔ تینوں منی بیٹھا رب ہائی نی پہلے دن توں، تیرے مورے جاندا سر چک بلیے۔ LD فاضلکا جے تینوں چھڈ جاؤ، اسے ویلے ساہ جانا رک بلیے۔ تینوں منی بیٹھا رب ہائی نی پہلے دن توں، تیرے مورے جاندا سر چک بلیے۔ LD فاضلکا جے تینوں چھڈ جاؤ، اسے ویلے ساہ جانا رک بلیے۔ بےبے باپو دونے کرے راضی بیٹھے نے، بن میرے لانے دا توں مان مٹھیے۔ او دنیا دی کلی کلی شے دی کی لوڑ، جد تئی تیرے قدماں چ جان مٹھیے۔ دنیا دی کلی کلی شے دی کی لوڑ، جد تئی تیرے قدماں چ جان مٹھیے۔ تیرے قدماں چ جان مٹھیے۔ مہندی لگا کے رکھنا، ڈولی سجا کے رکھنا۔ اڑ اڑ کے تیری زلفیں کرتی ہے کیا اشارے، دل تھام کے کھڑے ہیں عاشق سبھی کنوارے۔ چھپ جائیں ساری کڑیاں گھر میں شرم کے مارے، گاؤں میں آ گئے ہیں پاگل شہر کے سارے۔ مہندی لگا کے رکھنا، ڈولی سجا کے رکھنا، مہندی لگا کے رکھنا، ڈولی سجا کے رکھنا، لینے تجھے او گوری آئیں گے تیرے سجنا۔ مہندی لگا کے رکھنا، ڈولی سجا کے رکھنا۔ رات نکلن لگی، باقی تکی سکنے او گڈیاں شڈیاں نکلیاں پیاں، تے باقی جیڑا ڈرون ویو آ، اس وقت دسنے آں، تے حالے جلے تساں نال ملنے آں کہ اجے ہن باقی جیڑا براتاں نا آیا، او سارا ڈرون ویو چیک کرسو۔ مہندی لگا کے رکھنا، ڈولی سجا کے رکھنا، مہندی لگا کے رکھنا، ڈولی سجا کے رکھنا، لینے تجھے او گوری آئیں گے تیرے سجنا۔ مہندی لگا کے رکھنا، ڈولی سجا کے رکھنا۔ مہندی لگا کے رکھنا، ڈولی سجا کے رکھنا، مہندی لگا کے رکھنا۔ باتیں کبھی نہ تو بھولنا، کوئی تیرے خاطر ہے جی رہا۔ جنم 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 ساتھ چلنا یہی، قسم تمہیں قسم آ کے ملنا یہی۔ جائے تو کہیں بھی یہ سوچنا، کوئی تیرے خاطر ہے جی رہا۔ ایک جان ہے بھلے دو بدن ہوں جدا، میری ہو کے ہمیشہ ہی رہنا، کبھی نہ کہنا الوداع۔ DJ Krishna, Krishna. گوری کھول دروازہ۔ پیچھے باراتی، آگے بینڈ باجا، آئے دولہے راجا، گوری کھول دروازہ۔ گوری کھول دروازہ۔ ریکھا کو پار کر لے، نا، نا، نا کر، ہاں، ہاں تو پیار کر لے۔ لاج شرم کی ریکھا کو پار کر لے، نا، نا، نا کر، ہاں، ہاں تو پیار کر لے۔ ناچتے گاتے تیری گلی ہم آئیں گے، تجھ کو اٹھا کے گوری ہم لے جائیں گے۔ DJ Krishna, Krishna. مرضی سے آجا، دل میں سما جا، آئے دولہے راجا، گوری کھول دروازہ۔ مہندی لگا لے، 16 سنگار کر لے، دلہن بن جا، خود کو تیار کر لے۔ او، مہندی لگا لے، 16 سنگار کر لے، دلہن بن جا، خود کو تیار کر لے۔ کب سے میں جانے تیرے پیچھے پڑا ہوں، دیکھ تیرے گھر کے سامنے کھڑا ہوں۔ میں اندر آؤں گا، باہر تو آ جا، آئے دولہے راجا، گوری کھول دروازہ۔ پیچھے باراتی، آگے بینڈ باجا، آئے دولہے راجا، گوری کھول دروازہ۔ DJ Krishna, Krishna. اشکوں میں ہے یادیں تیری، بھیگی بھیگی راتیں میری، گم ہے کہیں راہ میری۔ میں تیرے عشق میں گمراہ ہوا، میں تیرے عشق میں گمراہ ہوا، میں وہ چاند جس کا تیرے بن نہ کوئی آسماں۔ ایک پل میں تم کو میں بھلا دوں گا، دل توڑنے کی یہ سزا دوں گا۔ یہ جدائیاں ہے، یہ جدائیاں ہے۔ اے شادی کوئی ہور ہے، اساں نی جیڑا نی اندر مراجائی بالی شالی آیا ہاں، تے باقی تساں پتہ میں صبح صبح انٹرو ہی بائی سی کہ ماڑے دوست مکی لازمی جوائن کرسن، کیونکہ دو دھیاڑے ہوئی گئے انہاں مکی جوائن نہیں کیتا تھا، تے اج آخر کار پہنچی آئے، بلایا کونی سا تھیا، پر تاں ہی آئی گئے۔ السلام علیکم، کیا حال ہے؟ ٹھیک ہو نا؟ ہاں، سناؤ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ السلام علیکم۔ یار، کیا تیار ہوئی آئے ہو؟ بیاہ ہے نا؟ تے بلایا کوئی نہیں، آئی ہو؟ نہ، یہ ہوئی سکنا۔ نہ، نہ۔ کارڈ کیا کیتا سی؟ یہ ہوئی سکنا۔ پروف دینا۔ کدھر آ؟ کارڈ اتھے پاپے۔ کیا پتہ یار، کدھر گیا؟ کارڈ دتا ہوا ہے تے نہیں، میں کارڈ تاں گمانڈی ماڑا، حق کونے گمانڈی کرنے۔ دوستاں نے بھی ہونے نا۔ تساں کدھر اٹھی آئے؟ ہلا ماڑا بیاہ ہوا ہے تے حق بننا، تساں کس طرح آئی گئے ہو جی؟ تساں کس طرح آئی گئے ہو جی؟ سر، کارڈ دتا۔ کارڈ کتھے ہے جی؟ دسو نا۔ اتھا کون لکھیا سی؟ تکو جی، کوئی کارڈ نہیں، ایویں اٹھی آئے۔ نہیں، نہیں، کارڈ باقی بلایا اس نے؟ جی، الحمدللہ۔ دو فنکشن ہوئے، بہوں مس کیتا میں۔ قسم چو۔ بہوں مس کیتا جی، قسم سے یار، چاڑا ضروری ہے۔ تو ولاگ ہی تکی کہ میں سویرے سویرے بائی سی، میں بہوں مس کیتا۔ بڑی مہربانی۔ اج؟ نہ، نہ، مہندی والے دن ہے، اس دن جس دن دیہاڑے پہ، اس دن۔ مس عرفان صاحب کی سو زیادہ کیتا ہوسی یہ موومنٹ پر۔ تمہارے دو ایک ہے جی، پھر بندہ نہیں، یہ چیز نہیں ہونی ہے، یہ جڑا یہ موومنٹ تو مسنگ۔ نہ، نہ، میں مس اس وجہ سے کیتا کہ ماڑے نال بہوں کوارے سی۔ ست اٹھ تھے کوارے ماڑے نال۔ دکھ درد بنڈی گھندا ہے۔ اللہ میں کون سا۔ ہاں۔ چلو، ہن جلنے آں اندر، بہنے آں جی۔ تے بڑی مہربانی بابے، تساں آیا سے ریسیو کرنے۔ کافی، کافی عوام، نہ، صحیح گل ہے، کافی عوام تساں کی ڈیکنی بھی۔ دو دیہاڑے کے لوگ ماڑے کو پچھنے، نالے والے دو کتھے نے؟ جڑے انگلینڈ تو اساں بھیناں بھرا تکنے نا، او پچھنے رہنے، کتھے نے نالے نے؟ میں آئے سن، او بھی اس وقت می تکو خالی۔ ہلا، اور میں کیسا تیار ہویا؟ کیسا لگنا ہے؟ یارا، تو مراج تے نہیں۔ یارا، ضروری ہے، مراج ہی سوہنا لگا ہے یارا۔ مراج تیار ہونا، باقی بندے نہیں تیار ہے، کیا لائک کپڑے چینج کر، کریم بھی آئی۔ اللہ صحیح بات، کیسا لگنا؟ ماشاءاللہ۔ یارا، تو بھی آ۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ رات آئی ہے، رات آنے دو، نشہ ہوتا ہے، نشہ ہونے دو، دل جلتا ہے، دل جلنے دو، یاد آئی ہے، مجھے پینے دو۔ مینوں رب ملیا، سب ملیا، جب تو ملیا مینوں۔ مینوں رج ملیا، رج رج ملیا، مینوں جب ملیا ہے تو۔ مینوں حق ملیا، روح تک ملیا، مینوں جب ملیا ہے تو۔ مجھے کھونے کے بعد ایک دن تم مجھے یاد کرو گے۔ پھر دیکھنا ملنے کی مجھ سے تم فریاد کرو گے۔ ایک پل میں تم کو میں بھلا دوں گا، دل توڑنے کی یہ سزا دوں گا۔ او عشق نا فلمی سٹائل کراں گے، صاف صاف دساں دل وار دواں گا۔ 80، 90 سالاں تک کول رہیں گی، اس عمر چ اینا تینوں پیار دواں گا۔ عشق نا فلمی سٹائل کراں گے، صاف صاف دساں دل وار دواں گا۔ 80، 90 سالاں تک کول رہیں گی، اس عمر چ اینا تینوں پیار دواں گا۔ سنگے نے گلاباں بٹے دل جوڑے نا، جتھے لگا کیتا قربان مٹھیے۔ دنیا دی کلی کلی شے دی کی لوڑ، جد تلی تیرے قدماں چ جان مٹھیے۔ دنیا دی کلی کلی شے دی کی لوڑ، جد تلی تیرے قدماں چ جان مٹھیے۔ تینوں منی بیٹھا رب ہے نی پہلے دن تو، تیرے مورے جاندا سر چک ولیے۔ ایل ڈی فاضلکا جے تینوں چھڈ جاؤ، اسے ویلے ساہ جانا رک ولیے۔ تینوں منی بیٹھا رب۔ رب ہے نی پہلے دن توں، تیرے مورے جاندا سر چک بلیے۔ ایل ڈی فاضلکا جے تینوں چھڈ جاؤ، اسے ویلے ساہ جانا رک بلیے۔ بےبے باپو دونے کرے راضی بیٹھے نے، بن میرے لانے دا توں مان مٹھیے۔ او دنیا دی کلی کلی شے دی کی لوڑ، جد تائیں تیرے قدم ساری کھیڈ لکیراں دی، ساری کھیڈ لکیراں دی، گڈی آئی ٹیشن تے اکھ بھج گئی ویراں دی۔ گڈی آئی ٹیشن تے جتھاں ککڑ بنے رہندے، جتھاں ککڑ بنے رہندے، کاش نے دوپٹے اوڑھیے، منڈا صدقے تیرے تے۔ کاش نے دوپٹے اوڑھیے، منڈا صدقے تیرے تے۔ سجن دوڑی گئے، آنا نی میرا سجنا۔ سجن دوڑی گئے، آنا نی میرا سجنا۔ سجنا لے جانیا ہے۔ نی میرا سجنا، ملن ودایا، نی سجن دوڑی۔ سجن دوڑی گئے، آنا نی میرا سجنا۔ ساری کھیڈ لکیراں دی، ساری کھیڈ لکیراں دی، گڈی آئی ٹیشن تے اکھ بھج گئی ویراں دی۔ گڈی آئی ٹیشن تے جتھاں ککڑ بنے رہندے، جتھاں ککڑ بنے رہندے، کاش نے دوپٹے اوڑھیے، منڈا صدقے تیرے تے۔ کاش نے دوپٹے اوڑھیے۔ جی ماڑیو بھینو تے ماڑے بھراؤ، شادی ختم ہوئی ہے تے پہنچے آں گھر ہن۔ راتی نا اس ویلے نا 9 ہوئی گئے ہن۔ تے باقی ہے کہ ویڈیو تساں پوری تکی ہے تے سارے بھیناں بھرا تو ریکویسٹ ہی کہ تساں دعا کرنی ہے، اللہ تعالیٰ اساں نے پاپے، اللہ نے حبیب نے سنت پر عمل کرنے آں۔ نکاح نہ ہو کہ ایک مبارک شادی نا ایک مبارک رشتہ قائم کیتا ہے۔ اللہ تعالیٰ ساڑے پاپے کی سلامت رکھن، انہاں نے اچھنے آلی زندگی اللہ تعالیٰ اس نی خوشیاں جیہڑا نی ساڑے پاپے کی عطا کرن۔ تے باقی جتنے بھی بھیناں بھرا تکنے، ساریاں نا بہت بہت شکریہ جیہڑی تساں شادی نیاں جیہڑیاں ساڑیاں ویڈیوز سیاں کافی زیادہ پسند کیتیاں ہوئیاں تے کافی بھیناں بھرا اپریشیٹ بھی کیتا ہے۔ تے باقی جتنے بھی بھیناں بھرا ہن، او اساں کی تے اساں نے پاپے کی اپنی اپنی دعاواں چ جیہڑا نی یاد رکھیا ہے۔ انشاءاللہ نیکسٹ ویڈیو چ ملنے آں، اس ویلے جیاں فی امان اللہ۔